پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ہک پاسے دنیا بھر وچ تنازعات وچ جنسی تشدد دے خاتمے دا عالمی دیہاڑا منایا جا رہیا ہے، لیکن ݙوجھے پاسے بھارتی ہندو انتہا پسند حکومت کشمیر وچ جنسی تشدد کوں جنگی ہتھیار دے طور اتے استعمال کر رہی ہے۔ بھارت کشمیری آزادی پسند عوام کوں روحانی سزا ݙیݨا اور تذلیل و تحقیر کرݨا واسطے عصمت دری کوں فوجی حربے دے طور اتے استعمال کر رہیا ہے۔ 1989 تھیں ہݨ تیکر بھارتی درندہ صفت فوج سݨ 11,255 کشمیری خواتین دی چادر عصمت کوں پامال کیتا ہے۔ کڑیاں کوں بھارتی فوجیاں دی طرفوں اکثر نشانہ بݨایا ڄلدا ہے تاکہ کشمیریاں کوں ݙرا دھمکا کے جابرانہ قبضے دے خلاف آواز چیݨا تھیں روکیا جا سکے۔ کشمیری کڑیاں بھارتی فوجیاں دے ہتھوں جنسی تشدد دے باعث صدمے دی نہ ختم ہوݨ والی مصیبت دا سامݨا کر رہیاں ہن۔ مقبوضہ کشمیر وچ عالمی انسانی حقوق دی تنظیماں سݨ بھارتی درندہ صفت فوجیاں دے ہتھوں اجتماعی عصمت دری دے کئی سارے واقعات کوں دستاویزی شکل ݙتی ہے۔ انہاں دے مکروہ کرتوتاں دا پردہ فاش کیتا ہے، جنہاں وچ سانحہ کنن پوش پورہ، جتھاں سیتا دے پجاریاں سݨ 80 تھیں زیادہ عزت مآب ماواں بھیݨاں دی اجتماعی عصمت ریزی کیتی۔ سانحہ شوپیاں، جدوں آسیہ اور نیلوفر کوں عصمت ریزی تھیں بعد قتل کر ݙتا ڳیا۔ سانحہ آصفہ، جدوں بھارتی ہندو انتہا پسنداں سݨ عصمت ریزی تھیں بعد قتل کیتا، جیسے سانحات شامل ہن۔ لیکن اس دے باوجود بھارتی مکار حکومت سݨ کسے ہک مجرم فوجی کوں قرار واقعی سزا نہیں ݙتی۔ او پورے بھارت وچ دندناندے ہوئے پھر رہن، بلکہ کئی فوجیاں کوں ان مکروہ کرتوتاں اتے انعام و اکرام تھیں نوازیا ڳیا۔ کشمیری عوام ان دلخراش سانحات کوں کسے بھی صورت وچ فراموش نہیں کر سکدے۔ اس جنگی حربے دے طور اتے استعمال ہوݨ والے جنسی تشدد اتے قابو پاݨا واسطے بین الاقوامی برادری کوں جاڳݨا دی ضرورت ہے۔